سلام كمي كنيكم حوات مساهم زلوخ حاوخ معاوتين اي سنلوبونا بعد مويا لو ما انتي كنزارة بلا دير زلوخو ارستي عمون قوتم زقاتو منان عمون قوتم نزقاتو مناخا قبرا ملسن نهبولون زلو فللين زلو زمدنانينا كنري دير زلوخو ألبرت اللي زبال حدا خبطب ناي cognitive psychology زبالو سنتاي زبلسو عبيوات ناسي اتوم زقات امونا زيكونو زقود اناس نتوم زقات امونا انهو ترجمن انهو قبر ملسنين عنا زقود عنا بحالاي إذا مالت انتايو أبقرام وعالم جنا كاب هتساننتنا نسنتنا جيزن بستفل عليه قات آميتات استفل عليه ورد دايب كنحلف نخالينا صبون حماقا أب هيوت زلخن أنقد نخيلنا يخون امبر اتوم زقات امنا زيكونون عنا جنزقود انا نتوم زقات امنا مسناخلات ويكا مسقدلات كخوني خوليوم ويكا قصلوهم كخوني خيلي نعاتهم زترقمنا لهم منقد ديو اتنا عنا زقود انان زحوينان زبلا ملخاختايو ازياتهم دحرني بعال behavioral psychology تباهيلو زقلت بدحري زمصوني سنلوبونا خوينو زيادة ناتهم تخرط انتايو ابناتنا بالليف سيستم اب ملخاختانان نيجزار اسنا امنت اب نجرات زلنا امنتن ننجرات زهابنايو ترجمن واغان نسودالو تمسرتاوي كونت ويك اب مسرتاو صلاو زبحال دامبر اتي اب قدام اتخاب اكلاتنا وصا زفصم زلو نجر ايكونن زبلي نابنت قرم 5 عامت حنتي حفتي تفكرو زنبرت افكاري ويكا حدا حوون كومو إذن كلتا سبات بخلت يوم أفكارتي تخحيدن ويكا تتقلي من نبل نابنت كلتا ديك انستيو بخلتا ديك تبعاتيو تتقلي من نبل إذن كلتا ديك انستيو جن استفال عليه قبر مرسين تهموت صحابو اتا قداميتي انتا كتب لي جميرة كساب حجي جيزين عدمين لبين كبرين هيبيو خبك عسي نخلو نجاري رحرحو واقع خي حابة دربين نخيدو كاب حجيني نو هيوت انتاي تعمق هلوه هيوت مالت انتايو كاب حجيني نو انتاي كنورولو إلا نتم فل لاي بخمو تترجممو أما داتا نابز خفأ قسلن چنكاتن بسچتن تعطو اتا خليت جن بانصارو اتودي قديفوا مسكده نتي مفل لاي وي كانت تطلمت بخمي تغلص انسا انقوا طرح انا امن تخون كله كم تخونو زغبا ان انقعكم كله انقوا دا اتطلمت كابايا يكونمبر انا امنت نلاخونكم كلخو اب امنتي صنيعه مسواعت اندخفلكو وشتاي كاي حقاخو بغلصنت فقرن اندامطخو انداصنحكو اندامطخولن كلخون تدا خمز فصيمو نرؤسو يقددو إلا نتم فللاي بخوم تترجمه سلازي كاب كلتين اينتيا زيادة بزعباتي همت بزعباتي مفللاي ويكا بسنكت مفللاي زيادة اخت قدات خلاينتي انتيلنا فلوت يزخون زلو ازم cognitive psychology زبلوان بار نزيوم اتي نيكلتين اقاطامي حادنا هلوان كله اتي antecedent ويكا event نبالو ABC لهم زقلصو نوعيو antecedent event ويكا situation تماساسالي نيزن حوات نيزن دك انستي حوات تماساسالي امن تايدالو فللي مصينتلنا افتا بيا سلازي اب اي كلتين معرئن افتا بي جن بي مالتاي بليف سيستم اب كلتين زنبره بليف سيستم بزعبات هموت زهابو او ترغامين اتراغمان نايريشن ازناتوان جن اب كلتين استفالالي نيرو سلازي ازني كلتين بليف سيستم نامنتاي كمرحنا نابسينا نخيد A اتقاطامي نايو B نيتن دك انستيو زنبره بليف سيستم ناتنا تحساسبان امنتن قبر ملسنيل نايو C كونسيكونسيا C مالت كونسيكونس ويكا وصيت صعبين زخون زلو سلازي نيكلتين صعبين استفالالي خون مخنياتو صعبين امنتاي سلازمركوس ابتي نحنا ننغرات هيمنايو زلنا
نتي أب قدامه وعلم أقاطي مزولو نبلو زلنا مثل لا أفقراوي هيوت كخوني خليو أبني حدار كخوني خليو أب قطبا كخوني خليو أب قانقا مخال كخوني خليو أب مويا أب تمرتي أب بيزنس عالم كخوني خليو بحيث زبالة نتزقاط منا كله اتوساني اتنعقون هو بليف سيستم قبل لعي زلنا بليف سيستم اتوساني نسونا من تايخ مرحنا نافت كونسيكونس لنا يزلنا وتصيت ويكا صعبين لنا يزلنا انت دا اوانتاو بزخونة ملو بملو تقبلنا اوانتاو زخونة ترقم انت دا هيبنا يو اتناتو كونسيكونس انتايخ خون صنعات حلافنت مسكام تمهرتي زولو نقراتنا خاو خنقسم انت دا بقالو تانو بملو ترجمنا يوغن كاب حجيني نو كالا اي جيزي اي كفتنني سنبادة فرحات شاقولوت سبات مصلا كمون اب جزار اسخا زلكا امنتن قمتاتن بملو آلوتا بموخان نفس متحات كسمعك يجبر مالتي سلازي نابسي خيكنا كلنا اتي اي زبهال زولو جينا خيكونو خلو مقدابو كوا صبو تخونه جن قداماو عالم كن قدوبو ينخلينا ملو بملو كنقاطعصرو اين خلينا سلازي زلنا مرات انتاينتلنا قداماو علامتا اي تبها زلا كوانتا زي توقاطعصرنا يا بي جن كنقاطعصرا نخلينا بي بليف سيستم ناتنا اتراغوما نهيوت زلنا ننغرات نودقات ويكا نمسناخل زلنا قمتن اتراغومان انهبو واغان كنقيرو نخلينا بي انت دا قاطعصيرنا ياخا سي كنقاطعصرا نخلينا اتا وصيت ويكا صعبين تبزلاي سلازي زياده ابناتنا بليف سيستم اتراغومان نهيوت زلنا املخاختان هيوت نريئلو منقدن تداخن كيرو خيلنا زياده قداماو عالم ولا كوانتا تقايره وشطاوي سلامن وشطاوي ترغم منبارنجن صنعو كوينو كنستماقرو نخلينا نزبل حساب مساخم شير نمغبارين زي حزيا مصيا زلهم أجداسيت كوينات رادخيبكم ما نخالوت شير بمقبار كتكافلوا بزقات أمين دا تلابخو كالي جيزة بخالار استخصاب نراخب سنة يزبلو خلونا أخم